اسان وٽ اجلاس ٿيندا آهن نه پوء ايجنڊا طئي ٿيندي آهي ته ٺهيل روڊ به ڊاهڻا آهن. سانگين ۾ جيڪي ناليون سبتيون ٿيون وهن نه اهي ابتيون آهن. اهي موالي. پڇوس ته آهي کنڊ مهانگي ٿي وئي مجهي پتا نهين پيٽرول بڙ گيا مجهي پتا نهين مهانگائي هو گئي. موالو آ نه موالي کي ڪهڙي خبر. هن کان پڇو چرس گهڻي آ آفيم گهڻي آ هيروئن. عمران جهڙو بي حياء ٽيڪسي ڪري ڳوليو نه لڀندو. انڌو آ انڌو اچ پني ته تنهنجي اکين جو علاج ڪرايان. همراهه هڪڙي غلط ڪم ڪيو پوء ان کي گڏهه تي چاڙهي منهن ڪارو ڪري سڄو شهر پويان. پوء چئونس ڙي تو جو منهن ڪارو ڪيو؟ چي منهن ڪارو ڪٿي ٻه ٽي ليڪا ڪڍيا. اڙي توکي گڏهه تي چاڙهيو؟ چي گڏهه ڪاٿي ننڍڙو کوتڙو. اڙي سڄو شهر تنهنجي پويان. چي شهر ڪٿي هو ٿورڙا ٻار ها ٻه ٽي. هنن جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي نوجوانن جي پوء ڪنڌ پيو ڀڄن. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. ۽ حضور جاوا ڪيئن؟ ڄمڻ سان سر سجدي ۾، ڄمڻ سان سر اسان جا ڄمڻ سان رانڀٽ. اڄ ته سائين ربيع الاول ۾ مولوي ٿا نچن، ڏاڙهيون پٽڪا. مولوي منبر تي بيهڻ وارو نچي، ڊانس ڪري، خطبي ڏيڻ وارو ناچ ڪري، مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. ذبيح الله چئي ٿو، جهڙي تي وڻئي چڙهه، سانگين ۾ لائيٽ آهي ئي ڪانه. مولوي ناچ ڪري. ميلاد جو پيغام الله جي سڃاڻ آ. سڃاڻو پنهنجي رب کي. عالي شريف مان اهو سبق مليو، امروٽ مان اهو سبق مليو، ٻير شريف مان اهو سبق مليو، ديوبند مان اهو سبق مليو. اسان هاليجي واري جا نوڪر، امريٽ واري جا نوڪر، ٻير شريف جا نوڪر. مرشد وٺو پر موحد. هاڻي هڪڙو همراهه پنهنجي ٻه نمبر مرشد کي گهر وٺي آيو ته ان مريد کي ڇا چيو، سڀ مايون گڏ ڪر، ننڍيون وڏيون، مان ڏسان پوء سڃاڻان، پوء قيامت ۾ ڇڏائيندومانء. ڪيڏي ٽل ٿو ڪري پراين ماين ڏسڻ لاء. مريض به مان جهڙو چريو هجي، ڏاٽو کڻي ڪن ڪپيس. اڙي هي ڇا؟ چيسين قيامت ۾ مرشد هوندا گهڻا، اسان به سڃاڻون ته اسان وارو ڪن ڪپيل ڪٿي. حضور سائين ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾. اسان کي پيغام هو نماز نماز نماز، نماز مان هٿ نه ڪڍجو. اڄ کوڙ صوفي پيدا ٿيا آهن، سي نماز تي ٿورئي آ، ڏاڙهي پٽڪي تي ٿورئي آ، نيت سان نماز. نبي سائين فرمايو من اقامها فقد اقام الدين. ادا توهان ويهي رهو، توهان جي بيهڻ جي ڪري ويچڻ ٿي پئي. بيٺ جائين ڀائي، بيٺ جا، ويهي رهو، الله جي واسطي ويهي رهو، نه ته مان سائينء کي گهرايان ٿو، بس دعا ٿا ڪيون. ماشاءالله، بيٺ جا. اهڙا عاشق مان نه ڏٺا. هاڻي مان سکر تقرير ڪئي، پوء هڪڙي همراهه مان کي چيو ڪربلا ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، ٻه. پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو، ٻيو سبق بيبين پڙدو نه ڇڏيو. ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، چئي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا ۾. दिखा या हुसैन ने, सजदे में जाके सिर कटा या हुसैन। इन जे करे नबीअ जो इल्म बि आला, नबी दुनिया में कंहिं वटि पढ़ंदो ई न आहे, उनजो इल्म बि आला, उनजो अकुल बि आला। हज़रत ईसा अलैहिस्सलाम नंढड़ो अम्मा मरियम स्कूल में खणिया, उस्ताद जी अम्मा मुंहिंजे बच्चे खे पढ़ा, हा मां तूं मञ मां पढ़ाए। उस्ताद जो पुट चओ अलिफ, चए अलिफ, चए अल्फ जी माना, चए माना कान्हे का। ईसा अलैहिस्सलाम जो माना कीअं कोन्हे, रब सॼी दुनिया ॿिनि लफ़्ज़नि ते बीहारी आहे, हिकिड़ो काब ॿियो नून। रब चओ कुन थी त थी पई, तूं थो चए अल्फ जी माना कान्हे। ॿाहिरियां ॾींहुं ईसा अलैहिस्सलाम मास्तर सां स्कूल में विड़ी पियो। अल्लाह मास्तर खे हिकिड़ा पघर लहनि पिया चढ़नि, छो त नबी डायरेक्ट रब जा शागिर्द। असांजा खोड़ जाहिल माण्हू चवंदा आहिनि नबी साईं जिब्रील वटि पढ़िया, किथे लिखियलु आहे? जिब्रील पट्टी आहे, स्लेट आहे, बोर्ड आहे। नबीअ जो उस्ताद अर्श ते रब पाण आहे। साईं जन ते क़ुरान पियो अचे न, साईं जन जल्दी लफ़्ज़नि खे दोहराइनि पिया। रब छा चयो, ला तुहर्रिक बिही लिसानक लिताजल बिhi, सोहणा जल्दी न कर, इन्न अलैना जमअहू व क़ुरान, नाज़िल बि मां थो कयां, महफ़ूज़ बि तो मोहम्मद जे सीने में मां रब पाण। वरी उस्ताद जो चयो अलिफ, चए अलिफ, चए अल्फ जी माना, चए माना कान्हे का। त ईसा अलैहिस्सलाम खे चए तूं ॿुधाए, चए लव कुर्सीअ तां, वे पंज ते अचे कुझु कोन्हे, चयो कुर्सीअ ते। ईसा अलैहिस्सलाम कुर्सीअ ते वेठो, अची जो अल्फ ते तकरीर कयईं, अचे 4 कलाक सिर्फ़ अल्फ ते तकरीर। ॾाढा नथा चओ सुभान अल्लाह, नबीअनि जा इश्क ॾाढा चओ सुभान। 4 कलाक उस्ताद निरड़ ते चुम्मी ॾेई चए तूं पढ़ण न आयो आहीं, तूं पूरी काइनात खे पढ़ाइण आयो। ईसा अलैहिस्सलाम उहो वाहिद नबी आहे जंहिं ॼमण सां तकरीर कई आहे, उहा तकरीर क़ुरान में लिखियल। नबीअ जो इल्म बि आला, नबीअ जो अकुल बि आला। हे अफ़लातून जेको बादशाह, अफ़लातून जेको फिलासफर ॿुधो अथव, इहो मूसा अलैहिस्सलाम जे ज़माने जो। पोइ माण्हुनि खे सुवाल करे मुंझाए। मूसा अलैहिस्सलाम ॾे आयो, चए मुंहिंजो सुवाल आहे, जवाबु ॾियो त मां मञी थो पावां। चए पुछ, हाणे सुवाल ॿुध पहिरियों। चए 7 ई आसमान 7 ई ज़मीनूं हुजनि कमान, पूरी मख़लूक़ात जे तीर चुटण वारो हुजे रब, माण्हू बची सघे थो? लखे माण्हू अची गॾु थिया, चऊं ॾिसूं अॼु मूसा अलैहिस्सलाम जवाबु कहिड़ो थो ॾिए। वरी सुवाल कयईं, चए 7 आसमान 7 ज़मीनूं हुजनि कमान, मख़लूक़ सॼी तीर चुटण वारो रब, माण्हू बची सघे थो? मूसा अलैहिस्सलाम जो हा बची सघे थो। चए कीअं? चए चुटण वारे जे भरिसां बीह रहे। अब मां जो इहो बंदूक सिधी दस त साम्हूं खे लॻंदी न, भरिसां बीठो हूंदो हुनखे कुझु बि कोन्हे। भिटाई इहा ॻाल्हि बैत में समझाई। लतीफ़ थो चए जंग बीहंदे जेॾियो केॾो की सुकड़नि, के पीस जी पाए माल ठाओ, के ॻारे मंझ करनि, से पीस जो की न पीस जन, जेके क़ाइम आहिनि कीर। हज़रत अली साईं जुमे जे ॾींहुं वाइज़ पियो करे, जुमे जे ॾींहुं कूफे जी जामा मस्जिद ख़ल्क वेठी आहे, हमरा अॻिले चिठी लिखियल। हज़रत अली साईं चिठी खोली न, इन हथ में झले बीठो, चए चिठी कंहिं लिखी आहे? चुप। वरी पुछे चिठी कंहिं लिखी आहे? चुप। टियों दफ़ो पुछे, हमरा उथी बीठो, अली मां लिखी आहे। हेॾे आ, हेॾे, हेॾे आ, हिते बीह। चिठी छो लिखी अथई? चए 4 सुवाल लिखिया अथमि, या भले 5 हुजनि, चिठी छो लिखियई? मुड़ुस माण्हू आहे त उथी बीह सुवाल कर, दुनिया तुंहिंजो सुवाल ॿुधे, अलीअ जो जवाबु ॿुधे। हमरा उथी बीठो ॿुधजां, चए अली मुंहिंजो पहिरियों सुवाल पुछ, चए हिन उम्मत में वॾे में वॾो आलिम केरु आहे? मुंहिंजे मौला अलीअ जो जवाबु ॿुधजां। जुमे जे ॾींहुं कूफे जे जामा मस्जिद में हज़रत अली फरमायो, हिन उम्मत में वॾो आलिम अबू बकर सिद्दीक़ आहे। ॿई हथ बुलंद करे अलीअ जे फैसले खे सलाम। ॿई हथ, ॿई हथ, ॿई हथ। अली नबी साईं तव्हांजे नाले चयो त मां इल्म जो कर, अली दरवाज़ो तव्हां त चयो वॾो आलिम अबू बकर आहे, दलील ॾियो। منهنجي مولا علي جو دليل ٻڌجان. سانگين وارا جو شرعي مسئلو آ، نماز جو ٽائيم ٿي وڃي، مسجد ڀرجي وڃي، جماعت اچي وڃي ته نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو. سانگين جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ آ، مسجد ڀرجي وئي، ماڻهو اچي ويا، پڇيس يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي. صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيس يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو مروا ابابڪرين فليصلي بالناس، ابوبڪر کي چئو ماڻهن کي نماز پڙهائي. امڙ عائشه چيو انه رقيق القلب يا رسول الله، هو دل جو نرم آ، مصلي تي نه بيهي سگهندو. حضور فرمايو عائشه ما وهب الله في صدري ثبته في صدر ابابڪرين، عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو. نعرہ تکبیر، شان صدیق اکبر، نعرہ تکبیر۔ علي منهنجو ٻيو سوال پڇ، چئي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ منهنجي مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. چئي جو علم وڏو بهادر وڏو، تڏهن ته پي ڊي ايم جو سربراهه ڪيو اٿو مولانا فضل الرحمان کي، ڀائو بلاول کي نه، ادي مريم کي نه. اڄ ته ادي مريم نواز به نعرا پئي هڻي، لائوڊ ٿئي ته مولانا فضل الرحمان زنده باد، مولانا فضل الرحمان زنده. بلاول به چئي ٿو منهنجو ليڊر مولانا فضل الرحمان آ. سڄي دنيا مڃي چڪي آ، هڪڙي عمران کدڙي نه مڃيو ته ڇا؟ عمران خان توهان سانگين وارا اوڌر تي جتي وٺندا آهيو، ڪپڙا وٺندا آهيو، ايزي لوڊ. عمران جي بي حيائي ڏٺو، جهاز اوڌر تي وٺي آيو. جا اهو جهاز هاڻي لاهور مان مسافر کڻي ملائيشيا جو پهتو ته اتان جي فوج ڦري آئي، چيو جهاز ته اسان جو آ. جهاز قابو، پائليٽ قابو، مسافر قابو. هو جيڪي نياڻيون پاڻي پيا ڏينديون آهن، سائين صالح ان کي ڇا چئبو آهي؟ ايئر هوسٽس. اهي ويچاريون قابو. بابا جهاز توهان جو آ رکو، نياڻيون ته اسان کي موڪليو. اهڙي ٿي مون کي ڪاوڙ اچي عمران تي، اهڙي ٿي ڪاوڙ اچي ته مان ڇا ڪيان، جو ته ڪاوڙ ۾ به بريڪ تي لت ڏيڻي آ. ها بيٺي ڪاوڙ آئي آ نه، ويهي رهو، ويٺي آئي آ ته سمهي پئو، اڃا نٿي ڇڏي ته پاڻي پيو، اڃا ڪاوڙ نٿي لهي سانگين وارو ٺوڪي تڙ ڪيو. ڇو ته ڪاوڙ باهه آهي، باهه جو لڳي ته پيٽرول هڻي. اڙي پاڻي بالٽي ڇوڙا نه روئي، ڪيڏي به ڪاوڙ اچي بريڪ تي لت، متان چانهه جي ڪوپ تي ماڻهو ماري وجهو. همراهه هڪڙي جون 4 شاديون، گهڻيون؟ 4، يڪو مدرسو ئي پنهنجو. شاديون ڪيو ڇوڪرو، ان ته سيارو جيڪم باد ٽپي آيو اٿو.